السلام علیکم دوستو، میں ہاں تساݙا اپݨا بھرا محمد طاہر۔ تے امید ہے جتنے وی ݙیکھݨ والے بھرا ہیوے سارے ٹھیک ہوسو۔ سارے کنوں پہلے تاں دوستو نویں سال دی اے پہلی اپڈیٹ ہے، تساں کوں ݙیندے پئے سے۔ تے ایویں ہی جتنے وی ݙیکھݨ والے بھرا ہیوے، نواں سال سارے بھراویں کوں مبارک ہووے۔ تے ایہا دعا ہے سوہݨے رب دی ذات کنوں کہ اے سال تساں سارے بھراویں واسطے ڈھیرو ڈھیر خوشیاں لاوے۔ تاں ایویں ہی دوستو، جیویں تساں 2021 وچ کافی زیادہ سپورٹ کیتے وے، فنکاریں دی حوصلہ افزائی کیتی وے، انہیں دے ڈرامے فلماں ݙٹھے وے، کافی دوستو انہیں کوں محبتاں ݙتے وے تساں۔ تاں ایویں ہی دوستو 2022 وچ وی تساں سپورٹ کریسو، انہیں دی حوصلہ افزائی کریسو، انہیں دیاں فلماں ݙیکھسو، انہیں دے ڈرامے ݙیکھسو۔ تاں دوستو کوشش کریسن فنکار تساݙے معیار دے مطابق تساں کوں فلماں ݙیون، ڈرامے ݙیون، تاکہ بھراویں کوں جیڑھی شے دی ریکوائرمنٹ ہے اوہ پوری کیتی ونڄے۔ ایویں دوستو تساݙے پسندیدہ فنکار اکرم نظامی صاحب دا نواں ڈرامہ ریلیز تھیندا پئے وے۔ 2022 دا پہلا ڈرامہ وے، انشاءاللہ تساں کوں پسند امسے، بھرپور سپورٹ کریسو۔ پیارے دوستو، ڈرامے دا ناں رکھیا ڳئے میݙا گھر۔ جی ہاں دوستو، گھر جیڑھا ہوندے کہیں دا وی ہووے، او ٻہوں وݙی اللہ پاک دی نعمت ہوندی ہے۔ گھر کنوں بغیر، چھت کنوں بغیر انسان ایویں ہوندے جیویں او جنگل اچ زندگی گزریندا ودے۔ تاں ہک ٻہوں وݙی نعمت ہے اللہ پاک دی، کیونکہ جتھاں انسان تھک ہار کریں تے سارے ݙیہاڑے دا گھر اچ امدے، اونکوں سکون اتھاں ہی ملدا رہندے۔ تاں پیارے دوستو، ایندے اتے زبردست قسم دی اصلاحی وی ہے تے نال کامیڈی وی ہے۔ ڈرامہ ایندے اتے بݨایا ڳئے، ڈائریکٹر تے رائٹر صاحب نے بڑا اچھا سٹوری لکھی ہے، اوندے اتے ڈرامہ شوٹ کیتے نے۔ تے انشاءاللہ تساں کوں پسند امسے۔ 4 تاریخ کوں، 4 جنوری کوں ریلیز کیتا ویندا پئے، لازمی ݙیکھسو، ایندا پہلا پارٹ ہے۔ جی ہاں دوستو، سپورٹ کریسو، تساں حوصلہ افزائی کریسو، انشاءاللہ ݙوجھا پارٹ وی تساں کوں بݨا تے ݙتا ویسے، لازمی ݙیکھسو۔ 4 جنوری کوں ریلیز تھیندا پئے تساݙے اپݨے چینل ٹپی کامیڈی دے اتے۔ تاں امید ہے دوستو، اے اپڈیٹ تساں بھراویں کوں پسند آئی ہوسے۔ انشاءاللہ ول نویں اپڈیٹ نال تساں بھراویں دی خدمت اچ تھیسوں حاضر۔ تاں ویندے ویندے ہی آخری ڳالھ دے نال کہ ساݙا سوہݨا پاکستان تے ساݙے فنکار کریندے رہیں ترقی۔ اللہ حافظ۔